گوزی ترکسے زورت منی رنگ بہرا یاد راسراں اوشتا تگیں غبارا من. جب محمد حسین انکو گلخان نصیرہ بندات بو کے جدید بلوچی شاعری سرا دیمروی پسندی اثر چ بندا تا پدرے. یہ اثر انچو ترند تا کہ اتاشاد پہ میں شاعرہ ہم وطارہ چریشی رکھیں نکو بلے منیر وطار رکھینی او پودگا کشکی رندی. ڈاکٹر ناگمان ہمیں فرقہ گشینا نا منیر مومن کتاب دریا چنکی اوشا میں پیشداں کا لکھی. اتاشاد شاعری ترونگلے وڑا گواری و منیر مومن شاعری چو برف پہ پجوکانی وڑا نرم نرماری جی. منیر مومن 9 مئی 1963 آمہ پیدار کا ودیوی و 982 چا پسنی آئی اسکولا میٹرک کام 984 چا ڈگری کالج تربتا ایف اے و 986 چا بلوچستان یونیورسٹی کوئٹہ بی اے چا کاسا دنتو صوبین بھی وچا 991 کا کوپریٹو سوسائٹیز انسپیکٹر عہدہ فائز بھی. مرچاں امے محکمایا اسسٹنٹ رجسٹرار بستارہ کارائیں. منیر مومنہ وتی لفظاں کی سفرہ بلوچیا را نگاہ باطن سفر عبید کی شعرانی زیمر دریا چنکی اوشا میں پاس جنانت دروازہ استال شپادہ گرداں یک بچلے آسمان پیاپ میں لچہی پتو زندگی یار الک نامہ نیست او لیلان دروشما اشت شعری او یک قصہ ہی کتابی گرام بہان سوگات داتا. منیر مومن چیردستیہ اپریل 2011 گدار او مارچ 2018 تاکبند اوتاک چاپ شنگ کنک بان. منیر مومنہ تامر ساچی پڑاہم کار کتا و آئی 2 تامر ساوڈ و جنگل نامہ شنگ اتگاں. منیر استین دورے اما شاعریں کے آئی یک عہد متاثر کتا. ای عہدہ یک روچی بگندے انچیں بیت کہ منیر نامہ مردمیات بکنا. عہد بتارا ماوتی گونا بخشتا مارا ندستگت تو زمانک بچارتے.